وکی ایروژ سالا 2014 پنج پیشمرگین لشکری روش لحریم کردستان دبروانیا دبر ملت کردستانی و بناوی ملازم جومرد مشو سلیمان حمزه حاجی دلیل احمد محمد علی رائد بشیر احمد یوسف مصطفى جرجس سعيد لأنجام تقينا ماينكا چانديدا لبرايا حسن شام لنافچايا خازر يا سرب موصل و شهيد بون لدماغور و بروبونا چاكدارين داعش لوي دفري دكرن او دفرج دستين وان رزگار کرن پیشمرگه شهید جومرد مشو يه 28 سالي در چوي زانينگها مافناسيه بو جه خلکن گنده گرزیرو یه سرب باجاری دیرگی روژاوای کردستانی ببو. اروها سلیمان حمزه حاجی جی جه نافچه تربسپی لدورا آلیان بو. دلیل احمد محمد علی جی جباجاری قامشلویا. اروها رائد بشیر احمد یوسف جباجاری مردینه یه باکوری کردستانی ببو. بجداریا بهزاران ولاتی و آلین کردستانی و ایلاندنا دایکان هاتن پیشوازی کرن هر پیشمرگه یک جوان لگندو جهواری خواه بخاک هات سپارتن. پیشمرگین روز ده 12 آفدارا 2012 ده و سالا 2015 و لشکرین روز بونا باسکی لشکری انجمن اجتماعی کردی سوریه و دسپیکا آوا کرنا خواه زیده ترج 55 پیشمرگه ده شر روبروبونا داعش ده شهید بونا روزا 22 ماه 12 وک روزا شهیدین لشکری روز هاتیه دست نشان کرن.